ਕਹਿੰਦੇ ਕੀ ਹੋਇਆ ਤੇਰੇ ਆਸਤੇ ਗੋਜੀ ਕਮਲੀ ਸਾਹਿਬ ਮੇਰਾ ਸੋਨਾ ਮੇਰੇ ਸਾਹਿਬ ਵਰਗਾ ਸੋਨਾ ਲੋਕੋ ਨਾ ਹੋਇਆ ਨਾ ਹੋਣਾ ਕਿਹਦਾ ਕਹਿੰਦਾ ਸਾਹਿਬ ਸੋਨਾ ਹੱਥ ਖੜਾ ਕਰੇ ਚਾਦਰ ਪੁੱਤਰ ਫਤਿਹ ਕੋ ਲੈਣੀ ਤੇ ਚਾਦਰ ਹੀ ਬੀਬੀ ਪਾਕ ਦਾਮਨਾ ਦੀ ਬੜੇ ਅਦਰਖੀਆਂ ਦਬਲਾ ਉਹ ਦੇਖਣਾ ਦੇਖਣਾ ਸ਼ੇਰ ਦੇਖਣਾ ਦੇਖਣਾ ਜੇ ਮੈਂ ਵੇਖਾਂ ਤੇ ਉਹ ਵੇਂਦਾ ਨਹੀਂ ਜੇ ਮੈਂ ਨਾ ਵੇਖਾਂ ਤੇ ਉਹ ਵੇਖੇ ਐਡੀ ਕਿਸਮਤ ਕਿੱਥੋਂ ਮੇਰੇ ਸੋਨਾ ਵਿੱਚ ਵੇਖਣ ਸਰਕਾਰ ਦਾ ਸਦਕਾ ਮੀਆਂ ਜੀ ਸਰਕਾਰ ਦਾ ਸਦਕਾ ਪੰਜ ਤਨ ਪਾਕ ਦਾ ਸਦਕਾ ਪੰਜ ਤਨ ਪਾਕ ਦਾ ਸਦਕਾ ਮੇਰੇ ਪੀਰਾਂ ਦਾ ਸਦਕਾ ਮੇਰੇ ਪੀਰਾਂ ਸਦਕਾ ਖਾਸਾ ਪਰਦੇ ਮੇਰਾ ਮੇਰੇ ਪੀਰਾਂ ਦਾ ਸਦਕਾ ਖਾਸਾ ਪਰਦੇ ਮੇਰਾ ਮੇਰੇ ਪੀਰਾਂ ਦਾ ਸਦਕਾ حضرت علامہ مولانا صاحبزادہ حسن رضا نقشبندی صاحب نصیبہ کھو علامہ صاحب تشریف لے کر آئے ہیں اللہ ان کو سلامت نصیبہ کھول دے میرا ڈف تو بچے گی نا میں تو پڑھوں گا ڈف کے ساتھ میں چونکہ پیر عرفان شاہ کا نوکر ہوں مجھے پیر عرفان حجت السلام کا مرید ہوں میں آپ ان کو تھوڑی دیر لیٹ لے آتے نا میں مناظر اسلام عرفان شاہ کا مرید ہوں میں تو پڑھوں گا میرا انگ پڑھنے کا مجھے بلایا میں پڑھ رہا ہوں نصیبہ کھول دے میرا دادے پار سبیبہ نصیبہ کھول دے میرا دادے پار سبیبہ کتے
شعر سنیں گے ایمان تازہ ہوگا اور دعا کرنی جو ہمارے علماء کرام بے قصور پکڑے ہوئے ہیں ڈنڈے اسی کھانے جا کے مرکزی جماعت اہل سنت پاکستان پرسوں بھی پورا جٹی روڈ بلاک کیا ہوا تھا یہ سارا فیض پھکی شریف والے کا ہے اور اللہ ہمارے اہل سنت وال جماعت کے علماء کرام کی اللہ حفاظت فرمائے اللہ پوری مرکزی جماعت اہل سنت کی حفاظت فرمائے ہے ہمارے خادم رضوی صاحب آگے لگے ہوئے ہیں اللہ ان کو لمبی عمر عطا فرمائے میں جو شعر پڑھنے والا ہوں سنیں گے ایمان تازہ ہوگا سنیں گے شعر آپ کو سمجھ آ جائے گی کیا کیا نصیبہ کھو شریکا رولیا مینوں برابر پھیر کھلو